نبی علیہ الصلوۃ والسلام فرمان انت، فرمائنت کہ القرآن حجۃ لک او علیک، کہ قرآن قیامت ءِ روچا یا تو تئی حق ءَ سفارشی بی یا تئی خلاف سفارشی بی۔ اگر قرآن مجید یک کرے حق ءِ تہ سفارش کو، پورا قرآن نہ، قرآن ءِ یک سورت اگر پہ یک انسانے ءِ خاطر سفارشی جوڑ بوت، آ انسان شہ جہنم ءَ بچی، جنت والا جوڑ بی۔ روایتانی تہا کیت، سورۃ الملک، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر، ایشی فضیلت آتگ انت احادیثانی تہا کہ شپا ایشی وانگ انسان شہ جہنم ءَ بچائینی، شہ عذاب قبر ءَ بچائینی۔ حق ءِ تہا۔ اور خدا نخواستہ اگر قرآن مجید یک انسانے ءِ خلاف سفارشی جوڑ بو، اگر قرآن مجید یک انسانے ءِ خلاف قیامت ءِ روچا گواہ جوڑ بوت، آ انسان ءِ خاطر ہم قیامت ءَ بچگ ممکن نہ انت۔ قیامت ءِ روچا بعض انچین بدبختین انسان بینت کہ آوانی بارہ قرآن مجید ءَ کیت اللہ تبارک و تعالی ءِ دربار ءَ کہ اے اللہ، دنیا ءِ تہ اے انسان نا بے خیال کرتت، دنیا ءِ تہ اے انسان شمن دور ات، اے انسان نی تلاوت نہ کو، اے انسان شمن روگردانی کرتت، اے انسان نا پس پشت دور داتت۔ اللہ تبارک و تعالی فرمائنیت، ومن اعرض عن ذکری فان له معیشة ضنکا ونحشره یوم القیامة اعمی۔ اے وڑائن مردم کہ قرآن ءَ پس پشت دور دنت، اللہ تبارک و تعالی فرمائنی، ایشرا ما دو سزا دے۔ یک سزائے دنیا ءِ تہا، یک سزائے آخرت ءِ تہا۔ دنیا ءِ سزا چے انت؟ فرمائنت، فإن له معیشة ضنکا۔ دنیا ءِ تہا اللہ تعالی فرمائنی، ما ایشی روزی ءَ تنگ کن۔ ایشی روزی ہمے وڑ تنگ بی کہ ایش وتی زندگی ءَ بیزار بی۔ بلکہ بعض مردم انچین انت کہ آوانی روزی کشادہ انت، آ لکھ پتی انت، کروڑ پتی انت، لیکن شمے قرآن ءَ دور انت، ہمے لکھ، ہمے کروڑانی سرمایہ آوانی خاطر ءَ وبال جان جوڑ بوتا۔ شپ ءَ واب نہ دارنت، آرام نہ دارنت، یک مجلس ءِ تہا نندنت، آوانی دماغ گرم بی۔ ایشی وجہ چے انت؟ ایشی وجہ ایش انت کہ شہ قرآن ءَ روگردانی کرتگ انت، اللہ تبارک و تعالی دنیا ءِ زندگی ءَ ہم آوانی سرا تنگ کرتگ۔ اور قیامت ءِ روچ ءِ سزا چے انت؟ اللہ تبارک و تعالی فرمائنی، ونحشره یوم القیامة اعمی۔ قیامت ءِ روچا اما ایشان کور پاد کنن شہ قبرا۔ قیامت ءِ روچا بعض انسان شہ وتی قبراں پاد کاینت، کور پاد کاینت، آوانی چم کار نہ کننت، ہچ چیزے نہ گندنت۔ تو اے انسان اللہ ءِ دیما گشگا لگنت، یا رب لم حشرتنی اعمی وقد کنت بصیرا۔ اے اللہ، دنیا ءِ تہ من چم والے اتن، دنیا ءِ تہ من نظارہ کرتہ کرتن، دنیا ءِ چیزاں من دیستن، لم حشرتنی اعمی، مروچی قیامت ءِ روچا پچے وتنا کور پیدا کرتے؟ قال كذلك، اللہ تعالی فرمائنیت، ہمے وڑ چو کہ تئی عمل اتنت، تئی بدلہ ہمے وڑ بو۔ اتتک آیاتنا فنسیتها، دنیا ءِ تہ امئے نشانی، امئے آیات، قرآن مجید ءِ آیات تئی دیما کاتنت، ایشان بے خیال کرتت، ایشان پس پشت دور داتت، مروچی اما ہم ترا بے خیال کرتگن، چم والا انت، تئی شمار نہ انت۔ اللہ تعالی شہ رسوائی ءَ بچائینی منی محترمین عزیزاں۔ 18,000 مخلوقات ءِ دیما، انبیاء کرامانی دیما، اولیاء کرامانی دیما یک انسان کور پیدا بی، آوانی دیما بیت، گڑا آ گو کجام دیمی اے نبیانی دیما آت کنت؟ گو کجام دیمی آ جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءِ سفارش ءِ امید داری کہ نبی علیہ السلام نی خاطر سفارش کنت؟ تو قرآن حجۃ لک او علیک، یا تئی حق ءِ تہ سفارشی جوڑ بیت یا تئی خلاف سفارشی جوڑ بیت۔ دعا ہمے کنن کہ اللہ تبارک و تعالی قرآن ءَ امے شمئے خلاف سفارشی جوڑ مکن۔ پچے کہ ہما مردم ءِ خلاف قرآن سفارشی جوڑ بوت، آئی خاطر ءَ پدا نجات ءِ راہ نیست۔ منی محترمین عزیزان، آخری عشرہ چلگ ءَ انت۔ ہمے عشرہ ءِ شپانی تہ لیلۃ القدر ءِ شپ ہم است۔ قرآن مجید ءِ تہ اللہ تبارک و تعالی فرمائنیت، انا انزلناہ فی لیلۃ القدر۔ قرآن مجید ءَ اما نازل کرتگن لیلۃ القدر ءِ شپ ءِ تہ۔ تو قرآن ءَ گو لیلۃ القدر ءَ مزنین یک تعلقے است۔ رمضان المبارک ءِ آخرین عشرہ انت، تاکن شپ آیگ ءَ انت، اے شپ مغفرت ءِ شپ انت، اے شپ معافی ءِ شپ انت، اے شپ توبہ ءِ شپ انت۔ کوشش کنن ہمے شپانی تہ شہ اللہ تبارک و تعالی وتی گناہانی معافی ءَ گرن۔ عام طور پر یک انسان اگر توبہ ءِ ارادہ کن، منی محترمین عزیزان، شیطان آئی دل ءِ تہ وسوسہ کاریت، شیطان آئرا دھوکہ دن، شہ توبہ دور کنتے۔ شہ مچان ٹوئین وسوسہ انسان ءِ دل ءِ تہ شیطان کاریت، آ ہمیش انت کہ اللہ تبارک و تعالی غفور و رحیم انت۔ انسان ٹو ٹوئیں گناہاں تہ مبتلا انت۔ انسان دروگ ہم بریت، حرام ہم وا، رشوت ہم وا، دومی مسلمان حق ہم وا، لیکن دومی نیمگا ہمے شیطانی دھوکہ آئی دل ءِ تہ موجود انت کہ اللہ تعالی غفور الرحیم، اللہ تعالی معاف کنت۔ منی محترمین عزیزان، اللہ تبارک و تعالی غفور الرحیم انت، اللہ تبارک و تعالی جبار و قہار ہم انت۔ اللہ تبارک و تعالی عزیز و غالب ہم انت۔ اگر اللہ تبارک و تعالی گرفت سرا آت، پد شا گرفت بچگ ممکن نہ انت۔ لہذا غفور و رحیم ہما وقت انت کہ اگر تہ پہ معافی خاطر بیاوے، تہ پہ توبہ خاطر بیاوے، اللہ تبارک و تعالی آ وتی مہربانی نشان دنت۔ اگر تہ پہ سرکشی بیاوے، تہ اللہ تبارک و تعالی نافرمانی سرا بیاوے، گڑا آ اللہ تبارک و تعالی وتی غلبہ نشان دنت۔ اور ہمے طریقہ بعض انساناں شیطان شہ توبہ، شہ معافی دور کن، ہمے وسوسہ آوانی دل ءِ تہ کاری کہ توبہ اگر مروچے کنے، باندا پدی تی توبہ پرشی۔ مروچی یہ گناہ کلے توبہ کنے، باندا پدی ہمے گناہ شتا بی، باندا پدی تی توبہ پرشی، گڑا مروچے توبہ ءِ چے ضرورت انت؟ ایشی مثال انچورن، چونکہ یک مردم بیمار بی، آ گوشی مروچے پچے علاج کنین، ہفتگے پد، ماہ پد دوارہ بیمار بین، گڑا علاج ءِ چے ضرورت انت؟ نہ، نہ، مروچے بیماری ءِ علاج مروچے بی، اگر ہفتگے پد، ماہ پد خدا نخواستہ بیماری آت، آئی دوارہ علاج بوت کنت۔ تو تہ مروچے ہرچنکہ گناہ و شما شما بوتا، ایشانی معافی مروچے لوٹن۔ آئندہ اگر خدا نخواستہ یک نافرمانی شما بو، دوارہ اللہ تبارک و تعالی رحمت در پچ انت، دوارہ کائن وتی معافی لوٹن، اللہ تعالی معاف کن۔ ایشی مثال ہمے وڑ انت، یک مردم گشنگ انت، آ گوشی گڑا پچے من نان بورین، اگر نون نان ورین گھنٹہ پد، 2 گھنٹہ پد دوارہ گشنگ بین، گڑا نان ورگ ضرورت نہیں۔ نہ، نہ، نون آ نان وا وتی گشنگی ختم کن، دوارہ گشنگ بوت، آئی خاطر دوارہ اسباب موجود انت۔ تو تنے وقت ہرچنکہ گناہ بوتگ انت، آوان خاطر نون توبہ وقت انت۔ دیمی اگر چہ انسان غلطی بو، دوارہ بیت اللہ تبارک و تعالی بارگاہ، اللہ تبارک و تعالی دوارہ معاف کنت۔ اور سیمی ٹوئیں وسوسہ کہ شیطان انسان دل ءِ تہ دور دنت، آ ہمیش انت کہ ہر انسان وترا گندیت کہ من چنکہ گناہ تہ مبتلا بوتگوں۔ دنیا ءِ کجام گناہ انت کہ شمن نہ بوتا؟ گوینکہ گناہ من چون بیائین اللہ تعالی دربارہ، نی خاطر تو معافی نیست۔ منی محترم عزیزان، یہ دنیا ءِ قانون بوت کننت، دنیا ءِ مردم بوت کننت کہ آوانی دیما معافی مبی، لیکن اللہ تبارک و تعالی رحمت باز وسیع و کشادیں، آئی تہ ہر گناہ خاطر معافی موجود انت۔ اللہ تبارک و تعالی وت فرمائنی، قل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمت اللہ، شہ اللہ رحمت نا امید مبے۔ اے انسان، تی گناہ ہرچنکہ زیات بین، شہ تی گناہان یہ روی زمین پر بی، شہ تی گناہان یہ آسمان پر بین، تی گناہ اگر شہ عرش عظیم ہم زیادہ بین، شہ اللہ رحمت تی گناہ زیادہ نان۔ لا تقنطوا من رحمت اللہ، شہ اللہ رحمت نا امید مبے۔ بیا اللہ تبارک و تعالی رحمت سیاہگ چیرا، ان اللہ یغفر الذنوب جمیعا، اللہ تبارک و تعالی تی تمام گناہ معاف کن۔ تو یہ معافی عشرہ چلگ انت، منی محترم عزیزان، کوشش کنن ہمے عشرہ تا، ہمے چند روچے تا اللہ تبارک و تعالی دربارہ آہ و زاری کنن، گریہ و زاری کنن، اللہ تبارک و تعالی ہمارا شمارا معاف کن، اللہ تبارک و تعالی رحمت ٹوین۔ وگرنہ اگر رمضان المبارک کے یہ بابرکت ماہ شد اور اما ہمے وڑ گوں وتی گناہان منتن، وتی گناہان معافی نہ گتن، منی محترم عزیزان، پد شیشی و ٹوین دگہ ہلاکت ہمے شمے وجہ جوڑ بوت نہ کن۔ نبی علیہ الصلوۃ والسلام فرمائنی کہ جبرائیل امین علیہ السلام نی دعات اور یک دعائے کو کہ اے نبی، اللہ تبارک و تعالی آئرا دیم داتت کہ تبرے یہ دعا کن اور نی نبی گوش کہ ایشی سرا آمین گوشی۔ فرمائن، اما مردم کہ رمضان المبارک کے بابرکت ماہ آت، یہ مبارک ماہ شد، لیکن آ انسان چو کہ دیم گناہگار ات، شہ رمضان پد ہمے وڑ وتی گناہان تہ منت، وتی گناہان معافی نہ گت، اے وڑین مردم ہلاک و برباد بی۔ نبی علیہ الصلوۃ والسلام فرمائن، آمین۔ تو دعا کنوک جبرائیل امین علیہ السلام، آمین گوشوک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، یہ وڑین دعا رد نبی۔ منی محترم عزیزان، شہ رمضان المبارک کے ختم بیگا دیم بیاون وتی معافی گرن، اللہ تبارک و تعالی معاف کن۔ گو قرآن وتی تعلق مضبوط کنن۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ یک حدیث روایت کن۔ فرمائنی، ان اللہ یرفع بهذا الکتاب اقواما ویضع به آخرین، کہ اللہ تبارک و تعالی یہ کتاب قرآن مجید ذریعہ بعض قومان عزت دنت، بعض قومان اللہ تبارک و تعالی قوت دنت، طاقت دنت۔ گمے قرآن ذریعہ اللہ تبارک و تعالی آوان بادشاہت و سلطنت دنت۔ ویضع به آخرین، اور شمے قرآن وجہ اللہ تبارک و تعالی بعضین انچین قوم ہستن کہ آوان ذلیل و رسوا مکن۔ منی محترمین عزیزان، اسلامی تاریخ اما شما یال کنن۔ حضرات صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین، تابعین، تبع تابعین، سلف صالحین، آوانی تاریخ اما شما بوانن، آوان اللہ تبارک و تعالی عزت داتت، اللہ تبارک و تعالی آوان بلندی داتت، شچے وجہ، شمے وجہ کہ آ قرآن مجید کو مضبوطی گتت۔ ورنہ صحابہ کرامانی حالاتن یال کنن، شما قوم کیا تعلق داشتنت عرب، کفار مکہ، آ قوم انچین جاہلین قوم ات کہ اگر یک کرے اشتر شہ دومی نہ دیما آپ بوارتن، سالان سال ہمیشی سرا جنگ بو۔ لیکن اللہ تبارک و تعالی وقتی کہ آ قوم قرآن گو مضبوطی اگت، شما قوم تا انچین مردم دراتن کہ پورا دنیا سرا بادشاہی کرتن۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ 21 لکھ مربع میل سرا بادشاہ۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ 35 لکھ مربع میل بادشاہ۔ شچے وجہ؟ صرف شمے وجہ کہ آ قرآن گو مضبوطی گتتن۔ اور پدا کہ مسلمان قرآن مجید پس پشت دور داتن، مروچی ہر جا اما شما یال کنن، مسلمان کافرانی لٹ چیران۔ ہر جاگہ یال کنن، اگر مظلومن مسلمانن، لٹ چیران مسلمانن، کمزورن مسلمانن، حالانکہ گو مسلمانن چیوے کمی، نہ گو مسلمانن مال و جائیداد کمی، نہ گو مسلمانن اسباب و وسائل کمی، نہ گو مسلمانن ساحل و وسائل و معدنیات کمی، مچ چیز گو مسلمانن موجود انت۔ اگر کمین تو صرف گو اللہ تعلق کمین، اگر کمین صرف گو قرآن تعلق و مضبوطی کمین۔ تو اگر مسلمان یہ کمی پورا کنن، منی محترمین عزیزان، شاعر گوشیت کہ فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو، اتر سکتے ہیں گردوں سے قطار اندر قطار اب بھی۔ کہ اگر امے شمئے ایمان مضبوط بی، فرشتہ اگر بدر میدان ء تہ پہ مسلمانان کمک ء آتتن، مروچی ہم پہ مسلمانان کمک ء خاطر فرشتہ کائے۔ اگر نیوتی ایمان مضبوط بی، ہما فرشتہ کہ حضرت ابراہیم علیہ السلام آچش ء تہ حفاظت ء کرتن، نیوتی حفاظت ء خاطر ہم فرشتہ کائے۔ لیکن شرط ایش انت کہ اول اما شما وتی ایمان ء مضبوط کنن، اما شما گو اللہ تبارک و تعالی وتی تعلقات مضبوط کنن، اما شما نیکیانی تہ سبقت کنن، شہ گناہان وترا دور کنن۔ اے آخری گپا شمئے دیما عرض کنین، لیلۃ القدر شپ آیگان، اللہ تبارک و تعالی یہ شپانی تہ عام معافی اعلان کن۔ ہر کس کہ اللہ تبارک و تعالی دربار بیت، اگر گناہانی معافی لوٹی، اللہ تبارک و تعالی آئی گناہان معاف کن۔ اگر رزق پریشانی داری، اللہ تبارک و تعالی دربار بیت، یہ شپے تہ رزق خزانک پچ بیت، اللہ تبارک و تعالی رزق ہم مسئلان دور کن۔ اگر اولاد نداری، اولاد نداریت، آ بیت اللہ تبارک و تعالی دربار، اللہ تبارک و تعالی اولاد ہم اعلان کن۔ اگر ناحق پریشانی آنی تہ، قید و بند آنی تہ مبتلا انت، اے شپانی تہ بیایت، اللہ تبارک و تعالی یہ پریشانی ہم دور کن۔ لیکن ہمیں مبارک شپانی تہ چار انچیں بدبخت مردم ہستن کہ آوانی مغفرت اعلان نبی۔ شاوان اولین مردم حسد کنوک انت۔ نبی علیہ الصلوۃ والسلام فرمائیت کہ اے شپے تہ ایشان ہم معافی اعلان نبی۔ اولین مردم حسد کنوک انت کہ دومی مسلمانا گندیت، اگر دومی مسلمانا اللہ تبارک و تعالی نام و عزت داتا، یہ گواہی حسد و ضد کن۔ اگر دومی مسلمانا اللہ تبارک و تعالی مال و جائیداد داتا، یہ گواہی حسد کن۔ اگر دومی مسلمانا اللہ تبارک و تعالی پر رہائش خاطر جوانین مکان و بلڈنگ و بنگلہ داتے، گواہی حسد کن۔ اگر دومی مسلمان جوانین سواری گندی، گواہی حسد کن۔ منی محترمین عزیزان، حسد کنوک گو یک انسانی ضد کنگ نہ انت۔ حسد کنوک اللہ تبارک و تعالی تقسیم سرا اعتراض کنگے کہ اللہ تعالی معلوم نہ ات کہ یہ گاڑی آئرا دئیگی نہ ات، نہ دئیگی ات، یہ اللہ تقسیم سرا اعتراض انت۔ اهم یقسمون رحمت ربک، یک انسانی یہ اختیار کئے داتا کہ اللہ تبارک و تعالی تقسیم سرا اعتراض کن۔ بازیں جاگہ شما اشکتے، گوشی فلان مردم تزی ٹوکری کو، تزی دگر مزدوری ات، مروچی حال کن چنین گاڑی سوار انت، چنین بلڈنگ و بنگلے تا رہائش کن۔ منی محترمین عزیزان، آیا اللہ تبارک و تعالی آئرا مال و دولت دئیگ دیم شتہ مشورہ کن کہ من آئرا یہ مال و دولت تا دئین یا مدئین؟ تا کئے وے اللہ تبارک و تعالی تقسیم سرا اعتراض کنے؟ حاسد شہ اللہ تبارک و تعالی رحمت تا ہم محروم انت اور پورا آئی زندگی ہمیں غم تا گوزیت۔ گو فلانی جوانیں گاڑی یات، فلانی شاہی زیادہ مال و دولت داری، فلانی شاہی زیادہ مال و دولت داری، جند نہ کارے کرت کن، نہ وتی زندگی ء سیٹ کرت کن، ہمیں غم ء تا، ہمیں درد ء تا، ہمیں تکلیف ء تا ایشی زندگی ء گوزیت اور یہ وڑے مبارک کے شپانی تا ہم شہ اللہ رحمت ء یہ محروم ابھی بدبخت۔ اور دومی مردم، فرمائیں دومی مردم عاق لوالدیہ، ہما مردم کہ وتی ماس و پسانی نافرمان انت۔ منی محترمین عزیزان، نوجوان نشتگ انت، ہمیں شمئے خاطر سوچ و فکر مقام انت۔ قرآن مجید ء اما شما مطالعہ کنن، حدیث اما شما بوانن، ہما جاگہ کہ اللہ تبارک و تعالی وتی عبادت حکم داتا، شوتی عبادت پد ماس و پس فرمانبرداری حکم داتا۔ وقضى ربك ألا تعبدوا إلا إياه۔ اولین حکم ہمیش انت کہ اللہ تعالی گوشی شمن سوا دگہ کس را عبادت مہ کنت۔ دومین حکم چین؟ فرمانی وبالوالدین احسانا، گوتی ماس و پسن جوانی کنت۔ ماس و پس اگر کافر و مشرک ہم بین، اللہ تبارک و تعالی فرمانی وإن جاهداك على أن تشرك بي ما ليس لك به علم فلا تطعهما وصاحبهما في الدنيا معروفا۔ فرمائند اگر ماس و پس مشرک ہم بین، دنیا ء تترا گوان جوان زندگی گوازینگی، اوان خدمت کنگی، تو اگر ماس و پس مسلمان، اما ماس و پس کہ غربت زندگی ء، غریبی زندگی ء، محنت زندگی ء تا ترا غور کرتن، ترا ٹو کرتن، ترا تے جاگہ سر کرتن، مروچی تا کاوے آ ماس و پس ایل دے کہ ابا جان آ شمئے دور نین، مروچی دور ترقی کرتا۔ منی محترمین عزیزان، یہ گپ پسے دل و دماغ تا لگی، یہ گپ پسا دگہ غم پیرا نہ کن، پسے مودان اگر اسپیت کن، نوجوان زاگے ہمیں وڑین گپ آئی مودان اسپیت کنن۔ وتی ماس و پسانی خدمت کنن، ماس و پسانی قدر کنن۔ جبریل امین علیہ السلام دعائیں، فرمائیں کہ ہلاک بی تمام مردم، برباد بی تمام مردم کہ آئی ماس و پس ہر دو زندگ اتن یا شاوان یک زندگ ات، لیکن یہ بدبخت آئی خدمت نہ کو اور شاہی خدمت وجہ وتی سرا جنت واجب نہ کو، یہ وڑے مردم برباد بی۔ نبی علیہ الصلوۃ والسلام ایشی سرا ہم آمین گوشتا۔ تو وتی ماس و پسانی قدر کنن، ماس و پسانی خدمت کنن، ہر چی بیت آوان سہولت دیگ شمے شمے دستا بیت، کوشش کنن کہ آوان راحت و آرام دین، آوان تکلیف اور غم مدین۔ اور سیمین مردم کہ لیلۃ القدر مبارک کن شپ تا ہم آئی مغفرت نہ بیت، آ ہما مردم انت کہ آ وتی رشتہ دارانی رشتہ داری ختم کن۔ گو رشتہ دارن جھگڑا کن، گو رشتہ دارن وتی تعلق ختم کن۔ لیلۃ القدر مبارک کے شپ تا ہم وڑین مردم مغفرت اعلان نبی۔ اور چارمین مردم مدمن خمر، اما مردم کہ شراب عادی، ہمیشہ شراب ہوا۔ اے وڑین مردم ہم پد مغفرت اعلان نبی۔ منی محترم عزیزان، یک مسلمان معاشرے تا الحمدللہ اسلام تعلیمات نے برکت انت کہ مروچی اگر یک جاگہ شراب گپ بیت، اما شما یعنی انچو یہ گپا نازانت سمجھن کہ امے معاشرے تے یہ نیست۔ الحمدللہ امے شمے طبقے تے یہ مرض نیست۔ لیکن امے معاشرے تا انچین مردم ہستن کہ اللہ تبارک و تعالی آوان سرمایہ داتا، آوان مال و دولت داتا، بجائے یہ کہ یہ مال و دولت تا اللہ تبارک و تعالی فرمان برداری تا خرچ کنن، بجائے یہ کہ یہ مال و دولت تا اللہ تبارک و تعالی اطاعت تا خرچ کنن، یہ اللہ تبارک و تعالی نافرمانی تا، اللہ تبارک و تعالی گشوکن راہ خلاف ہمیں مال و دولت تا خرچ کنن۔ بظاہر حال کنے جوانین صافین پاکین پچ آوانی گورائن، جوانین یک عزتین سواری اداری، یک جوانین بلڈنگ و بنگلہ تا رہائش کن، لیکن بدبختی آئی ہمیش انت کہ وقت شپ تاریکی ابھی ہمیں اللہ تبارک و تعالی دو کے مالا اللہ تبارک و تعالی حکم خلاف استعمال کن۔ پورا شپ گسے تا شراب مجلس انت، شراب نشہ تا مست انت، اش معلوم نہیں اللہ حکم چین، نبی حکم چین۔